ба майдон даъват карда мешавад Дилмуродзода Шаҳобиддин ва ҳарифаш Раҳимов Муҳаммадҷон. Дастаи душанбе 1 ки ҳарду паҳлавонон ба майдони марказӣ ворид мегарданд ва با یک تگ سفید دلمرادزاده شهاب‌الدین و با یک تگ سبز آن همین پهلوانی که روی اکران های ما و شما است رحیموف محمد جان نمایندگی میکنه دسته دوشنبه 1 رو زیر وزن 71 کیلو اولین سبقت خود رو شروع کردند. در حال هر دو پهلوانان و هجوم میگذارند. رحیموف محمد جان پهلوانی که لباس های سبز بر کرده است در حال چالاکی خود را نشان میدهد. و دلمرادزاده شهاب‌الدین پهلوانی که یک تگی سفید بر کرده است کمی از حریف دوری میجوید و محمد جان رحیموف باشد دست و گریبانی حریف را خیلی مستحکم گرفته است. فرصت انتظار می شود فرصت تا اینکه امکانیت پیدا شود برای پرتاف کردن و یک پرتافتی سر کتف را خواست به انجام رساند دلمرادزاده شهاب‌الدین و آگاهی نخست را داوری مرکز نشان میدهد به شهاب‌الدین دلمرادزاده. دیگر خیلی مستحکم هر دو گریبانی حریف را گرفته است محمد جان رحیموف حالت مناسب برای پرتاف کردن برای دلمرادزاده شهاب‌الدین ولی این حالت برطرف میگردد. محمد جان رحیموف با قد و قامت اندک از حریفش بلندتر گوشتین میگیرد خیلی آرامانه و یک پرتافت دیگر را خواست به انجام رساند دلمرادزاده شهاب‌الدین. بار دیگر هر دو پهلوانان دست به گریبان میگردند. خیلی حالت مناسب برای پرتاف کردن برای رحیموف محمد جان. لحظه مناسب رحیموف محمد جان میتواند پرتافت یا اینکه اجرای اصول کند. و یک حالتی پرتاف کردن را میخواهد و انجام رساند رحیموف محمد جان. ولی امکان نمیدهد شهاب‌الدین دلمرادزاده برای پرتاف کردن. بار دیگر رحیموف محمد جان دست و گریبانی حریف را خیلی مستحکم گرفته است. یک حالت مناسب
барои партоф кардан ва фаъолӣ худро нишон медиҳад муҳаммадҷон раимов ва нахуст танбеҳро нишон медиҳад довари марказ барои ҳарду паҳлавонон қувваҳоро баробар нишон медиҳанд иҷрои усул намекунанд партоф намекунанд ва имкониятҳои хеле муносиб барои раҳимов муҳаммадҷон вале ин ҳолатҳоро истифода намебарад ва ҳамин тавр як партофти хеле ҳамолӣ ба анҷом расонид раҳимов муҳаммадҷон вале ин партоф ба ҳеҷ имтиёзе монандие надошт ва каме интизор мешавем ҳалномаи доваронро ва баъд аз чанд лаҳза ин партофтро мебинем ки баркадом имтиёзе монандие дошт ё ин ки имтиёз буд ва ҳеҷ гуна имтиёз дар ин партоф дида намешуд ва сабқат идома меёбад بیست ثانیه دیگر تا با اتمامی این وخوری باقی مانده است و همینطور رحیموف محمدجان با این پرتافت زیبای خود میتواند یک قدم با پیش زند یک قدم به سوی پیروزی زند و تبریک و احسانش میگیم دوستان عزیز خیلی هم سبقت کرد در مدتی 5 ثانیه اخیر توانست حریفش را از سر راه بردارد. آنها همان نوارهای تکراری یا اینکه نوارهای سوس کرده شده ای که دوستان عزیز در اینجا همکارم سوربون میسایف ادامه این رقابت ها را برایتان شروع خواهد کرد. دیگر درود به همه اون نفرانی که قهرمانی تاجیکستان را تماشا دارند. ادامه میدیم شرح و توضیح رقابت پهلوانان را که در وزن 71 کیلوگرم دویم رقابت مرحله اول است که شروع می شود. نصرالله شاهنظرزاده لباسهای سفید باور کرده است از دسته شهر دوشنبه و شادی محیدینوف باشد از دسته دوشنبه 2 لباسهای سبز. اکنون یک حرکت با سر زانو نشسته میخواست پرتاف کند شاهنظرزاده نصرالله از دسته دوشنبه، ولی حریفش الکی پای برد که با کدام روش
شاه نظرزاده رقابت میکند. باز همون برای اجرا کردن اصول کمری تلاش میکند. اینجا یک لحظه توجه کرد شادی موحدینوف برای عکس الحمله، اما مانع گذاشت و این شکل نادرست داشتن مجازات به شادی موحدینوف. آگاهی اول محض به او داده شد. حرکت های شادی برای داشتن گریبان و اکنون روش را دیگر میکند. این حرکت از جانب نماینده شهر دوشنبه. نصرالله بود و برایش امتیاز بدن آورد. ضد حمله بود. انیخترش سراول شادی موحدینوف میخواست پرتاب کند، ولی در حال ضد حمله را خیلی خوب به کار برد نصرالله و همکنون پایزنی های شادی آمد اندک راستا نسبت به حریف میدانداری کرده ایستاده است. و این نوبت هم نصرالله یک عملکرد کرد ولی بدون نتیجه. داوطلبانی وزن 71 کیلوگرم 32 نفر را تشکیل میدهند که البته برای آن نفرانی که میخواهند به مرحله های نهایی روند آسان نخواهد بود. خیلی رقابت ها شدید جریان میگیرند. شماره اشتراکچی هم زیاد است و تلاش برای برآمدن به مرحله های نهایی هم البته خیلی خوب و دیدنی صورت میگیرند. چرخ میزند شادی، حرکت میکند، موقع پیدا میکند و اکنون هر دو یک طرفه داشتند. معلوم است که نصرالله بیشتر با طرف چپ گوشتین میگیرد. ببینیم که همین حرکتش بدن اینجا بهاگذاری خواهد شد. نه، داور اشاره میکند که چیزی نیست و آگاهی دوم تنبیه می شود برای شادی موحدینوف. تنبیه شد. دقیقه ها هم با ایستگی سپری می شوند و یک بدن دارد نصرالله و تنبیه دارد شادی. این البته معنای آن را دارد که شادی از حریف خفا میماند از پس گریبان و اینجا شاید موقعیتی خوبتر پیدا کند شادی، اما نتوانست. پایزنی اینجا کمربند باید بسته شود از سری نو. امروز چون بالاتر هم گفتیم در وزنهای 60 65 71 کیلوگرم رقابت ها صورت میگیرند و لکه در مرحله نفرانی که به مرحله های نهایی راه یافتند در وزن 60 و 65 کیلوگرم با ایستگی معین گردیدند و اینجا حرکتی
شادی و بدن. اکنون شادی هم امتیاز را با حریف برابر کرد. وای خیلی موقعیت مساعد را اینجا انتخاب کرده بود شادی، ولی پرتاب کرده نتوانست. از گریختن از حمله رقیب شاید آگاهی، بله آگاهی به نصرالله شاه نظرزاده. اکنون برای نصرالله موقعیت خیلی مساعد است، باید تنها پرتاب کند. تا کجا میتواند؟ شادی هم امکان خوب دارد برای پرتاب کردن، اما اگر کمی حرکتش خوبتر و با سرعتتر می بود، دویم بدن رو شادی صاحب می شد و شاید غلبه کامل رو به دست می آورد. وقت به انجام رسید و اینجا هر دو هم بدن دارند و بنابر سبب آنه که شادی آگاهی داشت، تنبیه داشت، به همین خاطر شاه نظرزاده نصرالله غالب این جفت گردید. همین طور داوران روی گله میواز کرده می شوند و برای قضاوت رقابت بعدی داوران نو روی گله می آیند. البته کار داوران در این گونه مسابقه ها خیلی مهم است، قرار برآورده آنها. برای همین چون نمایندگان فدراسیون قبلا گفتند آنها به سطح و صفت داوری البته که اهمیت جدی میدهند. خب طبق همان صورت مجلس باید بنیامین عبداللهیف از دسته شهر دوشنبه و قربان عبدالله از دسته خطلاندو باید اندر میدان شوند. هر دو پهلوان هم با ایستگی روی گله می آیند و رقابت را ادامه خواهند داد. بنیامین عبداللهیف با یک تک سفید از شهر دوشنبه و عبدالله قربانوف از دسته خطلاندو لباسهای سبز به بر کرده است. ادای احترام و با صدای گیرید داوری مرکز رقابت شروع می شود. دقیقه های اول معلوم است که دقیقه های سنجشی هم هست. پهلوانان یکدیگر را می سنجند تا کدام اندازه آماده این رقابت هستند و با کدام طرز گوشتین می گیرند. اکنون پایزنی از جانب قربانوف. یک حرکت دیگر. اکنون معلوم شد که عبدالله فاولتر است، به همین خاطر حریفش آگاهی میگیرد. بنیامین با این شکل هم البته ما بارها غلبه ها را دیدیم که فعال است حریف، هرچند
امتیاز نگرفته است، اما از جهت فعالی بیشتر حرکت کردن برای پرتوفت حریف را مجبور میکند که اشتباه کند. و بار دیگر معلوم است که از همون روشی که حریف را با قفا تله میدهد زیادتر استفاده میبرد. عبدالله قربانов زیادتر اونه که با لباس های سبز هنرنمایی کرده ایستاده است. عبدالله بیشتر کوشش میکند که اولین شده پرتاف نماید و فعال است نسبت به حریف و همین فعالی تنبیه به بنیامین عبداللهیف. و یک حرکت خیلی خوب داشت اینجا بنیامین عبداللهیف. عبدالله قربانов در یک جا نمی‌ایستد. ببینید به هر طرف حریف را کشول می‌دهد، موقعیت را دیگر میکند، حرکت هایش را دیگر میکند، اما بنیامین عبداللهیف باشد چندان هنری یعنی فعالی خود را نشان نمی‌دهد. و یک بار دیگر هلوک درونی پای را استفاده کرد عبدالله قربانov و بدن بهاگذاری شد از جانب داور مرکز. اکنون پیشرفتی بر جانب عبدالله قربانov است. در رقابت هر دو این پهلوان ما زیادتر فعالی یک نفر رو دیدیم، آن هم عبدالله قربانov بود. اگر آگاهی سیوم با بنیامین عبداللهیف داده شود پس او از میدان خارج کرده می شود. پیش از مهلت عبدالله قربانov غالب دانسته می شود. بله همینطور هم خارج کرده شد با 3 آگاهی و عبدالله قربانov باشد دستش بالا می شود و رای خود را به دور دیگر برد. داور مرکز هم عوض شد و جفتی نو هم روی گله می آیند. سامان علاموف یک تکی سبز یک تکی سفید ببر کرده است و حریف او باشد معذرت سامان علاموف یک تکی سفید ببر کرده است. بله چون گفتیم قادرزاده حریفش یک تکی سبز. این در وزن 60 کیلوگرم هنرنمایی میکنن. مرحله نیمه نهایی است.
خوب حرکت‌ها برای موقعیت مناسب رو پیدا کردن. پایزنی از جانب سامان علاموف، خسرو علاموف، سامان علاموف این از شهر وحدت هستند این پهلوانان. ایسا قادیروف با لباس‌های سبز ازشون گفتیم و سامان علاموف با یک تکی سفید نیروسنجی کرده ایستادند. حرکت‌های سامان علاموف خیلی خوب هستند. هر دو هم اینجا تلاش دارند. حرکت هست، پیدا کردن موقع مناسب برای پرتاب کردن و عموما بدون اگر گویم حرکت نیست. هر دو هم تلاش دارند. تنها اینجا پرتاب کردن لازم است تو خلاص و این شکل نادرست داشتن. آگاهی اول با قادیروف ایسا. سامان علاموف از سهراب شاقولوف در شهر وحدت اگر اشتباه نکنیم مشق میکند، تمرین میکند، یعنی آنجا آمادگی اش را با مسابقه ها سپری خواهد کرد و اکنون موقعیت خوب را اشغال کرده است. تنها پرتاب کردن لازم است. اینجا میتواند که به قفا حریف رو پرتاب کند. موقعیت هم خوب است. نه نتوانست. سامان علاموف به هر حال معلوم است که در هنرنمایی او یک دیگرگونی دیده می شود. برای شامل شدن با یکچین کشور اکنون رقابت پذیری از این بابت پرشده تر می شود. تنبیه با ایسا قادیروف، ایسا قادیرزاده. امروز اگر توجه کنیم در همه منطقه های تاجیکستان علاقه نورسان و جوانان با گوشتین اجدادی خیلی محبت زیاد پیدا کردن و همان گوشتین های میدانی، گوشتین هایی که در منطقه ها می شود خود گواه از آن است که نفران خیلی زیاد آنجا میدانداری میکنند. این البته از رشد این رشته ورزش شهادت میدهد. واقعا طی سالهای اخیر نمایندگان فدراسیون گوشتینگیری تاجیکستان خیلی کارهای بزرگ را به سامان میرسانند. برگزاری مسابقه ها و گریختن از حمله رقیب، آگاهی به سامان علاموف، برگزاری مسابقه ها، تشکیل سمینار و دیگر کارهای منفعت آور البته به رشد این رشته ورزش تکان بزرگ میبخشد. اینجا وقت
به انجام میرسد از سبب آنه که ایساق قادرزاده تنبیه داشت سامان علاموف به مرحله نهایی می رود. اکنون وزن 71 کیلوگرم باز رقابت‌های مرحله اول ادامه میکنند. مهردین رحمتوف در اکران‌های ما و شما است با یک تکی سبز. انتظار است که امیدجان میرزا شریفوف حریف او روی گلیم بیاید. خب همین طور عریفی مهردین رحمتوف وارد میدان شد. امیدجان میرزا شریفوف لباسهای سفید به بر کرده است و مهردین رحمتوف یک تکی سبز. هر دو هم از دسته دوشنبه هستند. به خاطر دیر کردن، دیر روی گلیم برآمدن، آگاهی به امیدجان میرزا شریفوف داده شد. اکنون گرد میدان دور میزنند و پرتاف میکند امیدجان. امتیاز بدن علاقه یک پیشروی، یک از حریف پیش گذاشتن برای امیدجان. آیا این موقعیت برای هر دو خطر دارد؟ اینجا نتوانست رحمتوف پرتاف کند مهردین، وگرنه موقعیت خیلی خوب رو اشغال کرده بود. واو، این حلال است. با یک حرکت های زیبا و چست و چالاکی و یک اراده خیلی قوی، امیدجان میرزا شریفوف اینجا توانست با امتیاز حلال حریف را تسلیم کند. و اینجا از بینیش کمی خون می رود، به طبیب نیاز دارد، ولی علاقه او غالبیت را به دست آورد بر مقابل حریفش.
خب همین طور بعد از یک کم معالجه طبیب امیدجان میرزا شریفов دستش بالا شد و به مرحله دوم میگذرد. و این آن پرتافتی که از جانب امیدجان بود. خب حلقه محیدین اسداللهیف از دسته دوشنبه 2 آماده است، جانب میدان شد و حریف شهرت شادیزاده از دسته خطلان 1 باید روی گلیم بیاید که تاکنون او را انتظار هستند. شادیزاده شهرت از دسته خطلان 1 و میدان می آید. خب در مجموع اکنون رقابت ها با ایستگی دیدنی تر خواهد شد و ما می بینیم که در وزن 71 کیلوگرم کدام پهلوانان ارزنده هنرنمایی کردن بعداً در مسابقه های سطح بین المللی هستند. وارد میدان می شود شهرت. خب همین طور با لباس های سفید به خاطر دیر کردن آگاهی به اسدالله محیدینov معذرت به شهرت شادیزاده. همین طور رقابت آغاز می گردد. محیدین اسداللهیف لباس های سفید به بر کرده است از دسته دوشنبه و شهرت شادیزاده از دسته خطلان یک تکی سبز. پایزانی حرکت ها از جانب اسداللهیف و اشاره می شود که از جانب داور رقابت باید ادامه کند. رقابت باید ادامه یابد. و یک حرکاتی نماینده شهر دوشنبه خب یعنی این نوبت بدن بار دویم است که با همین روش شادیزاده حرکت میکند و لکه یک بدن گرفت. آگاهی به خاطر دیر به میدان آمدنش بود و این پهلو است. اکنون یک جواب خیلی سزاوار محیدین عبداللهیف داد به شهرت. شهرت شادیزاده هنگامی که بدن گرفت در حال اسداللهیف با امتیاز پهلو جواب گفت. اکنون میبینیم باز ادامه رقابت رو که چی خواهد شد. این موقعیت خیلی مساعد است برای اسداللهیف ولی پرتاف نشد. از آستین بعداً از گریبان شهرت شادیزاده
حریف را مستحکم داشت. اکنون یک طرفه مستحکم می دارد و برای پرتاب کردن اینجا تلاش کرد محیدین عبداللایف. حلقه پشتی پای اینجا از جانب شهرت شادی زاده استفاده می شد که چندان موفقانه نبود. امر می شود که اثر نو رقابت شروع شود از مرکز. بسیار احتیاطکارانه هر دو رقابت میکنند. سریاستین و بعدن گریبان و مکنون از کمربند تلاش میکند شادی زاده که مستحکم دارد و موفق هم شد. اکنون چگونه حالت مساعد پرتاب کردن را پیدا میکند. سریاستین داشته است شهرت و حرکت های مهردین محیدین اینجا کمی دیگرتر شد و برای برآمدن از دایره معین شده تنبیه میگیرد شهرت شادی زاده. اکنون از کمربند اینجا مستحکم داشت شهرت، ولی نمیداند که چگونه راهی پرتاب کردن رو پیدا کند. یک لحظه پایزنی. اکنون این گونه حرکتش خوب بود. پای پیچاندن ولی پرتاب بدن چون پهلو داشت محیدین اسداللایف اکنون بدن گرفت. 13 ثانیه دیگر تقدیر این رقابت بعداً حل خواهد شد. خوب همین طور وقت تمام می شود. محیدین اسداللایف پیروز گردید و اکنون راه خود را به مرحله دیگر برد. این همان حرکت هایی که از جانب محیدین اسداللایف بود. داور ازبکستانی هم اکنون رقابت نوبتی را حکمی میکند. خب سعی مراد سعی محیدین لباسهای سفید به بر کرده است و اسکندرشاه رحمانوف باشد لباسهای سبز. اسکندرشاه خیلی خوب به حرکت در آمد
аз гиребон мустаҳкам доштааст. ана акнун ин мавқеъ барояш хуб аст. инҷо бадан бояд бошад. на довар ишора мекунад ки чизе нест. искандаршоҳ шояд бо ҳамон ҳалуки искандарӣ ки кашфкунандаи ӯ ҳамноми ана ҳамин паҳлавон аст, бобои искандаршоҳ, шояд бо ҳамон ҳалуки маъмул як партофти ҷонона мекунад, вале на. гурехтан аз ҳамлаи рақиб, огоҳӣ аввал ба паҳлавони хилати сафеддошта Муҳиддин Саймурод Саймудинов дода мешавад. ана ин навбат мавқеъ хуб буд. танҳо бояд партоф кард. бале, ин навбат бадан ҳаст. бо сари зону ин навбат нишаста мехост партоф кунад Искандаршоҳ Раҳмонов, аммо натавонист. пойзани ҳаракатҳо акнун Искандаршоҳ фаъолтар шуд. баъд аз оне ки имтиёз аз даст дод, дар гӯштини миллӣ, гӯштини суннатӣ бисёртар ҳамин ҳолатҳое ки паҳлавонон дуру дароз гӯштин мегиранд бисёр ба мушоҳида мерасад. аммо чун инҷо вақти муайян аст, ба ҳамин хотир талошҳо каме дигар мешавад. паҳлавонон ҳаракат мекунанд ки ҳадди ақал бадан ё паҳлӯ соҳиб шаванд. ана акнун ин паҳлӯ аст. Саймурод Саймудини Саймурод аниқтараш акнун паҳлӯ. хоб, бадани Искандаршоҳро бо паҳлӯ ҷавоб гуфт. акнун чӣ ҷавоб медиҳад Искандаршоҳ? ҳоло вақт хеле зиёд аст. танҳо инҷо талошҳо, ҳаракатҳои ҷолиб. инҷо бадани дуюмро соҳиб мешавад Искандаршоҳ. на, инҷо боз бадан ба Саймурод дода шуд. як паҳлӯ, як бадан ва як огоҳӣ дорад. Искандаршоҳ бошад як паҳлӯ, аммо ин паҳлӯ албатта ӯро дар ин рақобат ғолиб нахоҳад кард. ӯ бояд акнун талош кунад барои ҷуброни имтиёзи аз даст рафта. ва инҷо ҳам боз талош кард Саймуроди Саймудин, вале ин навбат муваффақ нашуд. дақиқаҳо ҳам бо оҳистагӣ сипарӣ мешаванд ки ин албатта бар суди Саймурод аст, паҳлавоне ки яктаки сафед дорад.
искандаршо баъд аз оне ки бо паҳлӯ аз ҳариф хафомон ҳаракатҳояш хеле зиёдтар шуд, аз ӯ бештар талош мекунад ва инҷо партофт дертар кард барои иҷрои партофт. сонияҳо хеле ба шумор монданд, аммо ҳамоно искандаршо талош дорад барои касби имтиёз. пойзанӣ ҳаракатҳо ин фаъолиро бояд дар дақиқаҳои аввал нишон медод. искандаршо хуб, ҳамин тавр тамом вақт ба анҷом расид ва саймуддини саймурод роҳи худро ба марҳилаи дигар бурд. ана ҳамин ҳаракат белохира ҳаракати ҳалкунанда шуд, тақдирсоз шуд ва дасти саймурод боло гардид. дар вазни 71 килограмм акнун нафарони дигар озими майдон мешаванд. хуб, ҳарду омода ҳастанд, довари марказ ҳам омода аст. акнун паҳлавононро муаррифӣ хоҳем кард. шодмон зикрлоев аз дастаи шаҳри душанбе ва ҳусейнзода муҳаммад раҷаб аз дастаи вилояти суғд нерӯсанҷӣ мекунанд. акнун мактаби вилояти суғд бар муқобили дастпарварони шаҳри душанбе, чун мо қаблан ҳам гуфта будем ки аз вилояти суғд паҳлавонони зиёд омаданд ва ҳунари хуби худро ҳам нишон медиҳанд. онҳо бар муқобили паҳлавонони шаҳри душанбе, чун гуфтем, зиёдтар намояндагони вилояти суғд нерӯсанҷӣ мекунанд. аммо инро рақобати имрӯзаи ҳарду ин паҳлавонон баъдан нишон хоҳад дод. вай чӣ гуна ҳаракати зебо ва ин партофт аз ҷониби зикруллоев паҳлӯ баҳогузорӣ шуд. аз ҷониби ҳусейнзода паҳлӯ баҳогузорӣ шуд. намояндаи вилояти суғд муҳаммад раҷаб ҳусейнзода акнун бо як паҳлӯ пешсаф мегардад. албатта ҳамон гуфтаҳое ки қаблан мо ишора кардем, намояндагони вилояти суғд гуфтем бар муқобили паҳлавонони шаҳри душанбе ҳама вақт ҳунари воло нишон медиҳанд. ҳамин лаҳзаҳо ҳам чунин шуд. либосҳои худро ба тартиб медарорад зикруллоев ва баъдан рақобат шурӯъ мегардад. амр мекунад довар ки гиред. зикруллоев бояд зиёдтар талош кунад ки паҳлӯе ки аз даст рафтааст аллакай онро дубора бар бигардонад. вале то куҷо метавонад ки бар муқобили ҳусейнзода муҳаммад раҷаб истодагарӣ кунад ё партоф кунад.
در صورتی که محمد رجب حسین زاده برعکس فعالتر می شود، موقعیت مساعد را پیدا می کند، از سر آستین می دارد. ببینیم زود زود موقعیت را عوض می کند. غالبیت نصیب شاهرخ حسین محمد. چندان از خود فعالی نشان نمیدهد شادمان ذکراللهیف، در صورتی که او از حریف قفا میماند. یک پهلو دارد، یک بدن حریف. پایزنی حرکت ها، این هم البته برای کسب امتیاز است، ولی از دو جانب این گونه حرکت باشد باز دیدنی تر خواهد شد. اما یک طرفه است رقابت امروزه. محمد رجب حسین زاده بیشتر کوشش کرده ایستاده است. اکنون ذکراللهیف موقعیت را دیگر کرد، شاید برای پرتاب کردن هم تلاش کند. خیلی دور و دراز یک دیگر را داشته ایستادند. اشاره می شود که لباسهای خود را به ترتیب درآورد. شادمان باید سفید قادر حسین رحمان، باید سبز ناظر محمد زاده جنیدالله. در رقابت پهلوانان وزنهای بالایی شاید اکنون ما یک جالبیت و جذابیت گشتین ملی را ببینیم، چون که همه وقت همین گونه می شود در میان ورزشکاران شناخته. و با سر کتف اینجا پرتاب کرد حلال محمد رجب حسین زاده از دسته ولایت سوخت. اینجا دستش بالا شد و روی خود را به دور دوم میبرد. حریف باشد از ادامه رقابت ها محروم شد. میدان دعوت کردن شاید فخرالدین سنتلو، علی کرامتلو. خیلی پرتافت دیدنی هم بود. ایاری بیاد خلیفه خلو رجب، یعقوب سنتلو. ایاری بیاد خلیفه خلو رجب، یعقوب سنتلو. داوران روی گلیم عوض می شوند و برای رقابت قضاوت کردن رقابت داوران نو روی گلیم می آیند. و این پهلوانی که در اکران های ما و شما بود با یک تک سفید سنت الله
فخردینов ва ҳарифи ӯ кароматулло ҳалимов аст. ҳама чи омода аст. паҳлавонон аллакай дар рӯи майдон ҳастанд. танҳо довари марказ ба майдон бияд ва баъдан ҳарифонро паҳлавононро ба рақобат даъват кунад. хуб, ҳамин тавр довари марказ ва доварони кунҷӣ омаданд ва ҷойҳои худро ишғол карданд. акнун танҳо паҳлавононро бояд ба маркази майдон даъват кунанд ва баъдан рақобат шурӯъ мешавад. хуб, бо яктаки сафед чун болотар гуфтем, сунатулло фахриддинов аз дастаи душанбе ва кароматулло ҳалимов аз дастаи хатлон як либосҳои сабз ба бар кардааст. эҳтиром ба якдигар, албатта дар мадди аввал аст эҳтиром ва рақобат шурӯъ мешавад. дар майдон рақиб ҳастанд, дар майдон муқобили ҳамдигар нерӯсанҷӣ мекунанд, аммо берун аз майдон дӯст ва бародар эҳтироми якдигарро медонанд. ҳарду ҳам бубинем як зайд доштанд, мавқеият интихоб мекунанд. ва ин ҳаракати хеле хуби сунатулло фахриддинов ба имтиёзи паҳлӯ оварда расонид. албатта ҳарифро дар ғафлат гузошт, дигар тараф нишон дод ва ҳамларо ба дигар тараф бурд. бори дигар аз ҳамон ҳолати аввалае ки имтиёз гирифт истифода кард, вале натавонист. акнун баъд аз оне ки ҳалимов имтиёз аз даст дод, каме фаъолтар гардид, вале аз рӯи гилем баромад. аз ҳамон хотир довари марказ ба ӯ огоҳӣ дод. бо вуҷуди оне ки аз ҳариф аз ҷиҳати имтиёз хафо мемонд, боз муҷозот ҳам гардид. ой, ҳалол. пойзани билохира барои сунатулло фахриддинов имтиёзи дигар овард ва бо ҳамон ибораи маъмули ҳалол дасташ боло шуд ва ба марҳилаи дигар гузашт.
акнун منتظر برآمدن جفت دیگر هستیم که الکی با میدان نزدیک میشوند. بد توجه میکنیم به این رقابت. مولا رجب خلیفایف از دسته شهر دوشنبه لباسای سفید به بر کرده است و حریفی او باشد سنت الله یعقوبوف از اون از دسته شهر دوشنبه است. اکنون برای برآمدن به دور دیگر نیروسنجی میکنند. تجربه مولا رجب خلیفایف خیلی خوب است. نشان نقره گراند سلامی باکو 2022 را دارد. در کوتاه‌ترین ثانیه ها در 8 ثانیه گمانم کوتاه‌ترین پرتافتی زودترین پرتافتی رقابت امروزه همین است. حتی ما فرصت پیدا نکردیم تا وصف و توصیف کنیم این پهلوان را. با امتیاز حلال مولا رجب خلیفایف برای خود را اکنون به دور دیگر برد. حتی بسیاری ها نتوانستند که حتی به طرف دیگر بگردند. در حال داشت و پرتاف کرد. دیگر یگان فرصت باقی نماند. البته تجربه زیادی که کسب کرده است خلیفایف در دل خواه مورد برایش امکان خوب میدهد. خوب، همینطور جفت دیگر رو ما میبینیم. یکی از دسته شهر دوشنبه، دیگری از شهر نوحی توبه مرکز با لباس های سفید علی جان قوتعلی و با یک تک سبز خیرالله فیضالله زاده هنرنمایی میکنند و اینجا به خاطر دیر به رقابت پیوست شدن برای گلیم آمدن آگاهی به پهلوان یک تک سبز داشته فیضالله زاده خیرالله داده می شود و این هم به مثل رقابت مولا رجب خلیفایف خیلی دیدنی خواهد بود. هنوز در اولین رسش ها پرتاف کرد علی جان قوتعلی. و اینجا در اولین رسش خیرالله زاده لد برداشت. فیضالله زاده خیرالله لد برداشت و غالبیت به پهلوان شهر دوشنبه علی جان قوتعلی داده شد. کمی موقعیت رو نادرست اشغال کرد و هنگام پرتاف کردن دستش رو نادرست گذاشت و به همین خاطر لد برداشت و اینجا اشاره شد که دیگر ادامه دادن نمیتواند رقابت را و همینطور علی جان قوتعلی پیروز دانسته شد.
بعد از عوض گردیدن داوران روی گلیم اکنون رقابت نوبتی آغاز می شود. آماده هستند پهلوانان و تنها اشاره داور آنها را به مرکز میدان میارد. همینطور هم شد و اکنون توجه میکنیم. قادرزاده ذکرالله از دسته دوشنبه لباسهای سفید به بر کرده است و مظفر ایسایف از دسته ختلان 2 لباسهای سبز. هر دو هم برای داشتن کمربند تلاش دارند. ببینیم یک پلوکی درونی پای و بعدا پایزنی از جانب قادرزاده، حرکت جوابی از جانب ایسایف و اینجا بدن به قادرزاده ذکرالله. خب همین گونه رقابت ها البته از آغاز از دقیقه های اول اگر جالب صورت گیرند واقعا هم مخلصان هم راحت میکنند و برای شرح و توضیح هم خوبتر می شود. بعضی رقابت های هستند که بسیار دلگیر کننده هستند واقعا هم، اما بعضی رقابت ها حتی فرصت نمیابی که آنها را به طور پره معرفی نمایی به مخلصان و هواداران و تماشابینان. همین گونه است. یا چگونه حرکت زیبا داشت قادرزاده. پهلو این پرتافت پهلو بها گذاری شد. حرکت قادرزاده اکنون پهلو بها گذاری شد و بار دیگر دو پهلو با امتیاز حلال مبادل گردید و غالبیت کامل را قادرزاده اینجا صاحب می شود و رای خود را به دور دیگر می برد. ذکرالله قادرزاده از دسته دوشنبه. بیاید یک لحظه توجه میکنیم به همون جالبیت این رقابت. این بدن بود عمل کرده اول و این پرتافت دوم بود که پهلو بها گذاری گردید و یک پهلوی دیگر انا اینجا بود. دو پهلو بالاخره حلال. نورعلی نبیوف یک تکی سفید به بر کرده است از دسته دوشنبه و عبدالواحد خادیروف از دسته شهر نهایی تابع مرکز لباسهای سبز. نورعلی نبیوف در دانشکده مالیه و اقتصاد تحصیل میکند، چون ما در مسابقه کشادی دانشکده تربیت جسمانی رقابت او را مشاهده کردیم. مقام سوم را گرفت اما هنرش خیلی شایسته بود و امروز دسته شهر دوشنبه را نمایندگی میکند و در اولین رقابتش در وزن 71 کیلوگرم میبینیم که تا کجا موفق میشود. در تالار پرویز صابیروف، کلوب پرویز صابیروف تمرین میگیرد. پهلوانی که لباسهای سفید به بر کرده است و محض برای این مسابقه در همونجا آمادگی گرفته است. کم فعالی اینجا مشاهده شد برای نورعلی نبیوف. اما او باید اکنون جریان رقابت را دیگرتر کند، ماجرا را به دیگر طرف برد. آگاهی به حریفی او نیز
با قادرов هم آگاهی داده شد. از گریبان خیلی خوب داشته است نورعلی نبیов، ولی رها کرد. بعداً موقعیت رو دیگرتر کرد. باز از گریبان داشت، سر زانو نشسته، میخواست پرتاب کند ولی نتوانست. ولکه هر دو هم آگاهی دارند، از جهت مجازات برابر هستند. تنها اینجا امتیاز باید به دست بیارند. سر زانو میخواست پرتاب کند عبدالواحد قادرов، ولی سرعتش خیلی سست بود. و اینجا در حال به زمین نشسته، به زانو نشسته نورعلی نبیов میخواست پرتاب کند. الکی از این عمل کردش حریف پای برد، خود را کنار گرفت. در دوام همین ماه در شهر دوشنبه جام پایتخت در نوروزگاه پایتخت صورت خواهد گرفت که اشتراک پهلوانان از کشورهای خارج در نظر است و به همین خاطر بهترین های قهرمانی تاجیکستان، بهترین های همین مسابقه انتخاب می‌گردند. و اینجا البته که امیدواریم نفران ارزنده بتوانند که به طور شایسته در آن مسابقه کشور ما را معرفی کنند، زیرا همکنون پرچم بالا برده می شود، آنجا سرود ملی صدا داده می شود. تقویم مسابقه های جهانی بین المللی در شامل است کشتین ملی، پس تلاش ها هم دیگرتر می شوند. چون بعد از قریب 4 دقیقه میدانداری هر دو این پهلوان یکدیگر را خوب آموختند و از احتیاط کار میگیرند. از احتیاط کار میگیرند، تنها عکس الحمله یا در حال یک و یک باره هجوم میکنند. انا همین گونه که نورعلی نبیов داشت. ثانیه های به شمار ماندند تا انجام این رقابت، اما هر دو با جز آگاهی که دارند دیگر نتیجه امیدوار کننده نیست. وای نزدیک بود که در ثانیه های آخر نورعلی نبیов یک عملکرد را به انجام رساند که برایش امتیاز آور باشد، ولی نه. و اینجا تنبیه با پهلوان خیلات سبز داشته قادرov اینجا اشاره میکنند داوران و داور مرکز داوران کنجی را نزد خود میخواند و چه مشورتی میکنند. این نورعلی نبیов است، هم تحصیل میکند و هم در مسابقه ها شرکت میکند، با ورزش مشغول است. این هم برای جوانان ما خیلی خوب هم هست. تنبیه اینجا با پهلوان خیلات سبز داشته عبدالواحد قادرov داده می شود. در صورت با همین نتیجه به انجام رسیدن این رقابت نورعلی نبیov بالاخره
дар сониyaҳои охир дилпурона акнун ғалабаро ба даст овард. бо танбеҳнею бо имтиёзи паҳлӯ. ва ҳаминтар вақт тамом шуд. Нуралӣ Набиев роҳи худро ба марҳилаи дигар бурд ва ба даври дуюм. این هم همان پرتافته که در ثانیه های آخر نورالین نبیف توانست به دست بیارد امتیازی در کاری را و خیلی هم البته دیدنی هم بود. ببینیم بالاخره همون سریزانو نشستن و پرتافت کردن ها برای نورالین نبیف منفیت آورد. خب توجه میکنیم اکنون به رقابت بعدی. علیجان سفرعلیف لباسهای سفید به بر کرده است از دسته دوشنبه و رمضان مهربانی رمضان لباسهای سبز از دسته خطلان یک. علیجان سفرعلیف قد و قامت بلند دارد، دستان دراز دارد و انا همین گونه پرتوهای جالب هم دارد. در اولین رسش ها توانست امتیازی پهلو را به دست بیارد. خیلی البته که هنرش خوب است. علیجان را پایهای دراز، دستان دراز و قد بلند هم البته همه وقت به علیجان سفرعلیف کمک میکند. در مسابقه های سطحی با نفوذ هم کشور ما را در رشته جودو چندین مرتبه معرفی کرد و همکنون در گشتین ملی درخشش خیلی خوب هم دارد. در گشتین بین المللی که در شهر دوشنبه می شود طول 2-3 سال اخیر پیوسته شرکت میکند. علیجان سفرعلیف در تالار پرویز صابرов تمرین میکند. در کلوب پرویز صابرов از فاروق صابرов درس مهارت میگیرد و این اکنون تنها همون موقعیت خوب رو میکند پیدا میکند. بیشتر با طرف چپ گشتین میگیرد. از سر آستین خیلی خوب داشته است. خیلی قیافه جدی دارد. مرتبه دوم با همان هجومی که داشت حرکت کرد و امتیازی بدن را صاحب شد. اکنون در برابر پهلو صاحب بدن هم گردید. این موقعیت برای علیجان خیلی خوب است. تنها باید پرتاب کند. معلوم است که نسبت به حریف برتری خیلی زیاد دارد. علیجان سفرعلیف با انتظارم که یک پرتافتی بسیار هم خوب و دیدنی را برای تماشابینان برای مخلصان علیجان نشان خواهد داد. چرا که در آغاز رقابت الکی ما پای بردیم ولی مهربان رمضان نیز البته تلاش کرده است دست نماینده خطلان یک. نزدیک جفس باید حریف را نگاه دارد علیجان و بعداً برای پرتاب کردن قرار خود را برآورد که همین تاکنون برایش میسر نشده است. معلوم است که باید نزدیکتر با حریف گشتین بگیرد. خب از بالا داشتن برای علیجان خیلی مناسب است. چرا که پرتاب کردن هم برایش آسان‌تر می شود. و این نوبت گریخ از حمله رقیب مهربانی رمضان. معلوم است که در این وزن علیجان سفرعلیف امکانی تا مرحله های
4 як ниҳоӣ, нима ниҳоӣ, то ҳатто то ниҳоиро имкон дорад. чаро ки токунун он рақобатҳое ки мо мушоҳида кардем ба мисли Алиҷон Сафаралиев чандон хуб надурахшиданд паҳлавонон. бубинем мавқеиятро ишғол мекунад ва бояд наздик биёрад. инҷо аз майдон берун мешавад меҳрубони Рамазон ва огоҳӣ мегирад. ва билохира ин партоф бо ду паҳлӯ ҳалол ва имтиёзи комилро ба даст овард. ғолибияти соф бар ҷониби Алиҷон Сафаралиев ва ӯ акнун роҳи худро ба марҳилаи дуюм мебарад. مهراج بر مقابل آریشر اکنون به میدان برآمدند در وزن 71 کیلو. حالا اگریدی دوار آریشر رحیم زاده رو لحظه پیش بردن شد، اما مهراج سلیم زاده عکس العمل ها خیلی آماده است. کمی در کم جلوی خوب یا برداشت‌های زیبا نشان داده میشد. اوه حلال یا پهلو داور مرکز حالتی زیبا بود. پهلویی که باید برای رحمان زاده علیشر نشان میداد. تابلو رشدی خوب رفته ایستاده است تولیاد زیر.
بار دوم است که با این شکل یا شیوه علیشر رحیمزاده رقیب را امتیاز میگیرد. علیشر نسبت به رقیب هم فعال است، هم خوب تاکتیکای گشتینگیری را میداند. سالم زادم خواست در این مبارزه پیشرفت باشد. مهراج پهلو میگوید داور مرکز حلال میگوید. علیشر رحیمزاده محمد رحیم سرخانov پهلوانی که یک تگ عوض کردی نوبت با یک تگ سبز بر مقابل رقیب جدیدش سلیمان شراف‌الدین گشتین میگیرد. شاید برای سرخانov این رقیب اونقدر به مثل رقیب پیشتر دور و دراز دوام نکند نبردش. این دومین تیزترین یا با سرعتترین پرتافت است که از جانب سرخانov محمد رحیم اجرا می‌گردد. آفرین. رقیب فکر میکنم از آسمان هفتم آمد با فکرش. سلیمان شراف‌الدین حتی راه خیش را گم میکنه. محمد رحیم سرخانov پهلوان تجربه دار گشتنی جدا است. رقیب را تا قسمت میدان میبرد و بعدا خودش بر میگردد و نبردهای نوبتی. ببینید حالت پردافت را. این حالت عادت کردگی سرخانov به خاطر حالت نگاه داشتن رقیب را از گشتنی جدا باقی مانده است. این پرتافت بود در گشتنی ملی تاجیکی گشتنگیری دیگر حالت زمین داشتن است.
اما سرخانوف اونها شایسته بود، ولی از گوشتن جدا باقی مانده است همون عادت هایی که باید زمین رو زیر چنگول رقیب را نگاه داریم. آفرین سرخانوف. آیت الله قمر نظر دارد. یک نواری روان بود و برگشت به داور مرکز. فرقت رحمتوف پهلوان شهر دوشنبه بر مقابل خورشید خدایدادزاده خورشید. فرقت خورشید. اوه بعداً بسیار خوب بود. حرکت‌های رحمتوف خدایدادزاده کمی کنار میرفت لحظه از رقیب، ولی برابری قوه حال در اینجا اوه احساس میشد. اولین شاید پهلو داور نشون میداد، بعدم ولی بعدم بود بدنی اول برای رحمتوف. اوه
یک بدنی که رحمتوف دارد، فرقد رحمتوف دارد، همون است که او را با پیش میبرد. کمربند اصلاح میکنند. سر نو گوشتین گیرید صدا می شود. گیرید دوباره از جانب داور مرکز. به گوش پهلوانان میرسد. و عمله نشان دادن. این هم بدن دویم است که برای فرقت رحمتوف داور مرکز نشان میدهد. گوشتی نگرفتن پهلوانان داور مجبور کرد که تنبیه دهد. اینجا اکنون خدای دادزاده خورشید را غالب دانستند. عبدالله عارف بر مقابل رجب علی کریموف باید گوشتین گیرند. اکنون دوستانی عزیز می رویم به ادامه شرح نبردهای پهلوانان 71 کیلو. نورالله عبدالله عارف بر مقابل رجب علی کریموف مبارزه می برد. عبدالله عارف پهلوان شهر کلوب جایزه دار مسابقه های جهانی گوشتین سامبو است. بر مقابل رجب علی کریموف گوشتین میگیرد. عبدالله پهلوان خوشتالی است. ببینید حالا رقیب را پهلو میافتاند، حتی حلال نشان میدهد. پهلو بیکار میشود و حلال. و عبدالله عارف هم طریق به قسمت دیگر میبروید.
اوهو ببینید حتی توسط سر اینجا رقیب عبدالله خود را حمایت میکند. این حالت خطرناک است. رحمدین اسنبکوف پهلوان شهر دوشنبه بر مقابل توردیبک شاکرов گشتین میگیرد. توردیبک شاکرov پهلوان شهر کلاب است. این پرداخت حلال است. آفرین. اسنبکوف شایسته هنرنمایی کرد. جفت رو اعلام کردم برای شما دوستانی عزیز و اکنون ما رقابت آنها را تماشا میکنیم. شاکرov با اسنبکوف گشتین دارند. گشتین کردند و نورفولو با بهرامزاده فیروز گشتین میگیرند. نوروف محمد رسول پهلوان شهر دوشنبه است. فیروز بهرامزاده باشد پهلوان از شهر کلاب است که حالا در مقابل یکدیگر مبارزه دارند و هیچ نتیجه نیست میان آنها. فقط هجوم های طرفین به چشم میرسد و این هجوم ها شاید نتیجه آورند. این پهلو است. محمد رسول نوروف رقیب را پهلو افتانید. فیروز بهرامزاده باشد. برای جبران کردن پرتافت‌های رقیب کوشش دارد. نوروف محمد رسول در اینجا دست بالا شد.
عین‌الدین نوروف پهلوان شهر دوشنبه بر مقابل سعید اکرموف میبراید. حرکت ها از جانب سعید اکرموف. آگاهی را داور برای سعید اکرموف نشان داد. حالتی کمر داشت. اوه بعد پهلو برای سعید اکرموف. آستین نرید است. خب دوستان عزیز، میرویم اکنون به ادامه نبرد پهلوانان 71 کیلو نوروف عین‌الدین بر مقابل سعید اکرموف کشتین دارند. سعید اکرموف یک پهلو دارد. نمی شود. ببینید حالت سمت مقابل پرتافتن رقیب. وقت هم کم می شود.
ҳаракатҳои паҳлавонон натиҷа надодааст. падари халилзода Сопидин дар ин майдон лаҳзаи рӯйнавор буд. халилзода Сопидин паҳлавонест ки аз қаҳрамонии ҷаҳони гӯштини самбо медал овардааст. медали биринҷӣ. гӯштинам мегирифт. ду фарзанди ӯ дар гӯштин хуб медурахшад. Асадулло фарзанди дигараш. Асадуллоев. оҳо алол. расл Саид Акрамов бисёр хуб буд кораш. акнун Али Мардонов гуфтем дӯстони азиз. дар ин ҷо Али Мардонов ҳам аст. ва некрӯз Али Мардонов ҳоло яктаги сафед ба бар кардааст бар муқобили баҳроми Маҳмадолӣ мубориза мебарад. Али Мардонов бародари Саидҷамол Али Мардонов акнун дубора барои паҳлу афтодани рақиб ҷаҳд дорад. Али Мардонов худ дар ин ҷо назорат дорад ин рақобатро. як бадан барои некрӯз Али Мардонов нишон доданд. حالا ببینید حلال است. علی مردانов در کوتاه‌ترین فرصت که برادر به خاطرش کف میکوبد رقیب را شکست داد. فردوس عالمov بر مقابل محمدov اسرائیل گوشتین میگیرد.
اکنون نبرد پهلوانان در وزن 71 کیلو. علیموف فردوس بر مقابل محمدوف اسرائیل. علیموف کوشش‌هایش برای افتادن رقیب است. ببینید جهد و تلاش پهلوانان زیادتر می شود. هر یک کسی از دیگره، ولی از نبردهای اول فردوس علیموف معلوم بود که این پهلوان خیلی فرق دارد گشتنش از رقیبان. مبارزه فردوس علیموف محمدوف هر لحظه که هجوم میکند هیچ نتیجه نیست. اسرائیل رو برای افتادن فردوس باید دو از این هم سرعت بلندتر رو به کار برد. اوه حرکتی فردوس نشست های پای در پای به نتیجه است. وقت پشت سر می شود و حالا کسی از این جفت نه آگاهی گرفته است نه فعال می شود. باید داور به نظر گیرد گشتین رو و خلاصه خود را برآورد. کی در اینجا فعال است؟ فعال را فعال ببیند و کم فعال را آگاهی. سعید میرزایف روی نوار درباره این مرد که ما سخن کردیم که دلخواه مسابقاتی است. دلخواه باور کنید فرزندی هم گشتینی خوب میگرفت. محمد میرزایف در بازی های اوراسیایی برآمد کرده بود و در گشتین جدا در وزن زیر 73 کیلو نشان چلا به دست آورده بود. بعدا با فرصت وقت البته من باوری دارم که در حالتهای توقف کارگردان سعید میرزایف را برای ما نشان میدهد و فرزندی او را باید یادرس میشه و خودی سعید میرزایف نفری که در دلخواه مسابقه ها حضور دارد. خب جهد فردوس علیموف بر مقابل محمدوف نتیجه نداده است. هر یک سر کیت نشستن فردوس علیموف به نتیجه است. بله آن همین مرده که در میان مخلصان نشسته با سر و لباس و قول دیگر با کاستیوم. محمد میرزایف پدرش سعید میرزایف.
نبرد پهلوانان ادامه دارد دوستان عزیز و این ورزشکاران 71 کیلو تلاش دارند. دوستان عزیز اکنون چون درباره گوشتین ملی تاجیکی گوشتینگیری میگوییم باید تاکید نمود که گوشتین ما اکنون مقام بین المللی گرفت. با گرفتن مقام بین المللی اکنون چهره ها هم زیاد شدن. ببینید حالا چهره های جدید میبراید. فرقیت کم علیم فردوس در اینجا دست بالا شد. همین مقام بین المللی است که امروز پهلوانان ما قدر با شور و شوق گوشتین میگیرند، قدر شماره زیادی ورزشکاران بسیار است. بخاطر از این خاطر به همین است که توجه بیشتر می شود. جفت دیگر خواهد آمد. حسنف مصطفی اوه یکی از نفرانی که در شهر باختر در رشد و رونق گوشتین سهمگذار بود، روی نوار بود. اکنون یک پهلو برای مصطفی حسنف. مصطفی حسنف گوشتینش خیلی فرق کننده است، خیلی فرق کننده است. و در مقابل رقیبان به مثل برق سرعتناک است. حالا اکنون چی را من میخواستم بگویم دوستان عزیز، از میان همین چهره های جدید میتوان که پهلوانان خوب را پیدا کرد. مقصد برگزاری چمپیونات جمهوری تاجیکستان است. همین است که از میان این چهره های جدیدی که برآمدند حالا بهترین ها را پیدا کنیم و به مسابقه های آسیایی در ما هم قهرمانی برگزار گردد. ما مثل مصطفی برای چی ده دو پهلو حلال است. باور کنید مصطفی حسنف خیلی عالی امروز درخشید. همچنین در اینجا یکی از پهلوانان با سر لباس ورزشی سرخ میان مخلصان نشسته است. پهلوان خرسند مراد علیف است که او پهلوان هم از همین مکتب گوشتین ملی گوشتینگیری برآمده است که یکی از پهلوانان خیلی لایق‌مند محسوب میشد. با وجودی که هم مربیگی میکرد ولی شاگردان رو تربیت میکنه در این ناحیه، ولی خود گوشتین خوب هم میگرفت، هنوز هم میگیرد در گوشتین ملی. استاد صدرالدین عابدوف حتی خردسالان هم در اینجا جمع آمد. ببینید محبت گوشتین در قلب خرد و بزرگی ما جای گرفته است. آیت الله قمر و این باشد دوستان عزیز تالار قصر تنیس است و جفت جدید میبراید.
сайрахмон қодиров паҳлавони як так сафед пӯшида бар муқобили акрамзода шаҳриёр куштин мегирад. ҳолати доштан дар фосилаи наздиктарин барои акрамзода нашуд. сайрахмон қодиров як афтиши бисёр хатарнок бадан барои сайрахмон қодиров бошад. табло нишон надод. гӯштини миллӣ гӯштини аҷдодии мардуми мо аст. гӯштинест ки таърихи коҳан дорад ва сарчашмаҳои бисёр қадима дорад. ҳатто аз даврони фирдавсӣ дар китоби безаволи ӯ шоҳнома аст гӯштин ёдгар шудааст ва маҳз ҳамин овардгоҳ ё ҳамин майдони набардро ёдрас шудааст. баъдан дар адабиёти бузургони мо мин ҷумла ҳатто саъдӣ ҳам дар бораи паҳлавони дар болаи мардонагӣ ва қувваю бозу ҳам сухан гуфтааст. мисоли як мисраи ёзуро мехостам барои шумо бигӯям ки дар бораи пурқуввати паҳлавонон гуфтааст. ҳар ки бо полодбозӣ панҷа кард, соиди симини худро ранҷа кард. манзур аз полоду панҷа, полод панда кардан ин маъное ки бо рақиби пурзур агар ҳар нафаре ки даст занад ва албатта дасти худро озор меорад. аз ин хотир паҳлавонӣ гӯштингирӣ чун боло қайд кардем як таърихи бисёр ҳам дароз ва қадимае дорад ки то ҳанӯз ин анъанаҳо маҳфуз ҳастанд ва махсусан аз ҷониби президенти ҷумҳурии тоҷикистон пешвои муаззами мо эҳьё гардидааст ва ҳатто ман хуб дар ёд дорам вақте ки пешвои муаззам дар вилояти суғ буд ва он вақте ки дар он ҷо гӯштини миллӣ баргузор мегардед, ҳамон вақта кит карда буд ки бояд дар ҳама ҷашнҳои миллии кишвар ҳамин намуди варзиш, яъне варзиши миллии мо намоиш дода шавад. имрӯз мақоми байналмилалӣ гирифтааст ва имрӯз паҳлавонони кишвар овардааст ва рӯзе мерасад ки паҳлавонони ҷаҳонро ба тоҷикистон меорад. ин рӯз дур нест. خب نبرد میان قادرов و اکرمزاده ادامه دارد. دوستان عزیز حدود کمتر از یک دقیقه دیگر باقی مانده است و این تلاش ها اکنون چی نتیجه می داده باشد هنوز ناروشن است. حالا گوشتین ادامه دارد. گوشتین خوب البته تماشابین دارد. گوشتین بهتر باشد پس
راقبان خود را زیاد دارد. مخصوصا در اینجا پهلوانان سرشمار دانشکده تربیت جسمانی، مکانی که از آنجا تولید میگردد پهلوان. 2 هفته پیش هم در دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سید مومن رحیموف گشتین برگزار گردید میان دانشجویان که همان هم سرچشمه برای رشد و رونق گشتین بود. از همانجا منشأ میگیرد دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سید مومن رحیموف نیست مخزن پهلوان پرور کشور محسوب می شود، چون که نامگذاری با نام سید مومن رحیموف همون است. خب اکرمزاده شهریار در اینجا دست بالا شد. اکنون چون درباره دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سید مومن رحیموف گفتیم، حالا یکی از دست پرورانی و همین محمد رحیم سرخانوف است که به گشتین میبراید و میبینیم که چگونه گشتین خوب میگیرد و مقابلی و بر مقابلی کلتایف گشتین میگیرد محمد جان. دلشازاده گشتینگر صدا میکند با عباره ناب تاجیکی و سرخانوف محمد رحیم بر مقابل کلتایف گشتین را آغاز میکنند. اما حلوک اسکندری از جانب محمد رحیم سرخانوف بسیار عالی اجرا می شود. 2 پرتافتی و ریکوردی بود در گشتین امروزه از روی هم زیبایی هم مهلت. ببینید رقیبان کلتایف از او راهی گریز میکنند. یک نوار زیبا او درباره این نوار گفته های ما رو تقویت میدهد. همون نوار یک بود که در آنجا ای گیف بود، معنای فدراسیون جهانی گشتین تاجیکی را میفهمونه. اینجا اندک ضربه باشد به انگشت، مثالی که ای جی اف ما میگیم اینترنشنال جودو فدریشن، حالا اکنون اینترنشنال گشتینگیری فدریشن. این هم معنای او را دارد که گشتین ملی تاجیکی، فدراسیون گشتین بین المللی تاجیکی گشتینگیری. سرخانوف بعد از ضربه انگشت رقیب کمه اکنون سرعتناکیش پستر شد. بسیار گشتینی خوب میگیرد سرخانوف. در اصل گشتینگیری در پیش در شهر دوشنبه در عرفه نوروز بین المللی هم یک گشتینی بسیار با شکوه در نقشه است. من باوری دارم که اونجا پهلوانان دیگر کشورها می آیند و ما شاهد نبردهای زیبا خواهیم شد. اوه سرخانوف بهلا سرخانوف
کم روش با کشتن جدا هم میکند. بعضا حالتو در حالتی داشتن بود، این نوبت حالتی داشتن استفاده، وگرنه سرخانوف در گشتنی ملی موند هم گشتنی زیبا میگیرد. یک پهلو فرقیت از گشتنی ملی یا از گشتنگیری میان جدا هست، مخصوصا کار در زمین. در گشتنی ملی تاجیکی گشتنگیری نیست، فقط پرتافت است، فقط تکنیک یا تاکتیک. قرار میکند. استادان ببینید، سرخانوف را چشم رسید. بعد پرتافتای زیبا فکر بکنم اما نوار زیبایی که ما گفتیم دوستانی عزیز، همین اینترنشنال گشتنگیری فدریشن الله روی نوار است. یک عکس زیبایی که در داخلی و البته شعر تجسم گردیده است. این معنای تاریخی دارد و بسیار هم معنای بزرگی از دوران دولتداری سامانیان تا امروز رو در بر میگیرد. این رمز مردانگی، سعادت، صداقت به این دیار، به این وطن است که امروز با دستگیری های پیشوای معظم کشور گشتن ملی تاجیکی مقام بین المللی گرفت و اکنون فکر میکنم مسئولین مسئولیت پهلوانان باید زیاد شود. برای این مقام گرفتن باید ما هرچی بیشتر تمرین کنیم، مشق کنیم. باور کنید حالا ورزش یک پهلوی دیگر حلال است. سرخانوف اکنون رقیب را شکست داد. یکی از داوطلبان اساسی برای مدال همین سرخانوف است. اکنون قبلا کجا بودین چنین امکانیت ها؟ حالت تکرار رو ببینیم. سرخانوف خیلی خوب می درخشید، از اول می درخشید و این نوبت هم درخشید. درخش سرخانوف. شوینگلوف پهلوی استاد زاکرف حسین نشسته است. دو نفره که در ولایت سوخلا مسئولیت بزرگی رشد گشتنی ملی تاجیکی گشتنگیری را به عهده دارند. علیشر رحمیزاده پهلوان شهر کلا بر مقابل خدایدادزاده خورشید گشتن میگیرد. علیشر شهرانه گشتن گرفت در دوره های اول. حالا اکنون نمیدونم چگونه گشتن خواهد گرفت، چون که رقیب هم خیلی سرعت. اولین بدن علیشر صاحب شد. و میرویم به نوبت دیگر. خورشید علیشر همانا به دست آورنده بدن است. بدن با پهلو نزدیک می شود. ببینید پنجه های شیرانه او بر مقابل رقیب آماده شده است و نگاهش مقابل رقیب بسیار با سرعت بلند است. اکنون تکان می دهند و برای امکانیت پیدا کردن
و امتیاز پیدا کردن حرکت میکند. رقیب خدایداد زاده از چنگال علیشر خود را کنار میبرد. علیشر باشد گریبان رقیب تکان میدهد. مخلصان بجز از جای نشست همچنین راستانش ایستاده پهلوانان را دستگیری میکنند. رحیم زاده علیشر دوباره برای نشستند. خدایداد زاده اکنون از جانب مخلصان و طرفدارانش مصلحت میگیرد و آنها ابراز میکنند که برای رقیب شانس نده و همچنین به سراسیمگی هم راه ندید. آفرین. میگوید داور مرکز شاید پهلوان بود. نه بدن قبول دارد. خب اکنون خدایداد زاده چیکار میکند؟ سه بدن رو یک باره صاحب شده است علیشر رحیم زاده پهلوان شهر کولاب. توسط بازو زانو نشستن را مصلحت میدهند. هم بازو هم زانو در گشتنی ملی تاجیکی گشتنگیری نقش دارد. اگر زانو سر کیت نشستن گرفته رقیب را پرتوی بازو پرقوت باشد تا رقیب را با پا افتانی. انامین حرکت های بازوانه علیشر است که با زانو رقیب را میبرد. همچنین علیشر این بدن چهارمین بدن است که برای رحیم زاده علیشر نشان میدهند. پرتافت نوبت پهلو است. بله
وقت به انجام رسید. این با سودی علیشور است، اما رقیبی بسیار هم سخت علیشور را انتظار است. سراخانوف است. از جفت جدید دوستان عزیز، عبدالله فاریف بر مقابل حسنبکوف رحمدین گشتین میگیرند. جایزه‌دار قهرمان جهان گشتین سامبو عبدالله عارف با حسنبکوف رحمدین پهلوان شهر دوشنبه گشتین خواهد گرفت. عبدالله عارف پهلوان از شهر کولوب است. عبدالله عارف رقیب را هر لحظه به دو سمت کشاله میکند. این حرکت حسنبکوف امتیاز ندارد، اما عبدالله باشد آرامانه بر داشتن گریبان رقیب حرکت میکند و حرکتی او البته رقیب را با پشت میافتاند. حلال است. عبدالله عارف شهر کولوب. این ارتفت خیلی جالب بود.
ادامه نبرد میان پهلوانان وزن 71 کیلو. دوستان عزیز، اینجا نوروف محمد رسول بر مقابل عبدالقادر سعید اکرموف است. جفته که در وزن 71 کیلو بعد از شکست یک رقیبی به این دوره برآمدند. در فاصله نزدیک کشتن گرفتن برای ها هنوز نتیجه نداده است. یکی از دیگر میخواهد فعالتر باشد ولی هیچ امکانیتی نیست حساب را تغییر دهد. یک بدن یا بله بدن را برای پهلوان سفید پوش نشان دادند. این پرتفت پهلو است. بعدن باز پهلو برای نوروف. کشتن گرفتن میان پهلوانان 71 کیلو. اکنون مرحله های نوبتی میگذرد و این جفته که حالا یک بدن و یک پهلو است به سود نوروف است. اما وقت هم است برای اصلاح شدن، چون سعید اکرموف تواند که حساب را حتی تغییر دهد، حتی بلند رود از رقیب. اما نوروف هم توکل نمیکند. میداند که امتیازی که به دست آورده است آسانی از دست دادنش ممکن است.
ҳолати ҷаспоиш бисёр олӣ аст. نه این партовто имтиёзе надоранд, аммо ба ҳар ҳол Норов хеле пешсаф аст. Муҳаммад Расул дар барои рақиб аз рӯи ҳисоб пешсаф аст. сонияҳои дигар боқӣ мондааст то пирӯзии хешро Муҳаммад Расул Норов истиқбол гирад. акнун куштингирои хуб миёни ҳамдигар мебаранд. некрӯз Алимардонов дар майдон аст, мунтазир аст то Фирдавс Олимов барояд. Алимардонов дар майдон мунтазири рақиб аст. ҳоло гӯштин миёни Алимардонов ва Фирдавс Олимов оғоз хоҳад шуд. яке аз ноҳияи Темурмалик ва дигаре аз шаҳри Кӯлоб. کسی از Алимардонов и Олимов صاحب امتیاز نشد. خطر هر لحظه این جفت را انتظار است. طرفداران Алимардонов اینجا برای اون مصلحت میدهند. یک تگی سفید پوشیده است سلاله Алимардонов ها، برادر سید جمال Алимардонов. Фирдавс Олимов
پهلوان شهر کولوب. اولین بار از جانب داور مرکز آگاهی برای علی مردانوف. اوه پهلو برای فردوس علیموف. یک پهلو اکنون فردوس علیموف را با پیش میبرد. نشستن برخواستن پهلوانان هر یک کس میخواد شاگرد خود موفق شود. این طلب روزگار همین است، اما کسی در اینجا قولی میبراید که بیشتر مشق کرده است، تمرین کرده است و هنر شایسته دارد. علی مردانوف رو به باخت دارد. حالا فردوس علیموف پیش صف است. فردوس خود را زمین می افتاند. آگاهی برای فردوس علیموف. فردوس امتیازی آوردهش علاکه او را به پیروزی نزدیک میکند، اما علی مردانوف باشد رو به باخت دارد. این نوبت تنبیه می شود برای فردوس. اوه بعدم چند ثانیه دیگر باقی مانده است. فردوس علیموف
وقت به انجام رسد. اولیموف فردوس خب دوستان عزیز همکنون ادامه میدیم شرح و توضیح رقابت پهلوانان وزن 71 کیلوگرم رو اینجا با لباس های سفید اسداللهیف محیدین از دسته شهر دوشنبه و حسین زاده محمد رجب از دسته ولایت سوخت در میدان شدند. حسین زاده محمد رجب لباس های سبز به بر کرده است و محیدین اسداللهیف باشد لباس های سفید.
ва макнун як паҳлӯ ва як бадан дорад Асадуллоев ва ҳусейнзода барои ҷуброн кардани ин имтиёз талош мекунад. ҳусейнзода воқеан ҳунари шоиста нишон дод то ба ҳамин марҳила ва аллакай дар марҳилаи як ҳаштниҳоӣ ҳарду ҳам ҳунари хуб нишон дода истоданд. муҳиддин асадуллоев бар муқобили ҳусейнзода то кунун муваффақ аст. як паҳлӯ дорад ҳусейнзода, аммо боз бар замионе ки асадуллоев паҳлӯ дорад, бадан ҳам дорад. ва ин ҳаракаташ ду паҳлӯ ва ҳалол. муҳиддин асадуллоев ҳамакнун роҳи худро ба марҳилаи чаҳор якниҳоӣ бурд. ин ҳам ҳамон равишҳое ки ҳарду паҳлавон ба намоиш гузоштанд ва ин партофти Асадуллоев буд. хуб, Муллораҷаб Халифаев яктаки сафед ба бар кардааст аз дастаи Душанбе 2 ва ҳарифаш Зикруллоҳ Қодирзода ӯ низ аз дастаи Душанбе 2 аст, либосҳои сабз. ин марҳилаи як ҳаштниҳоӣ аст ва дар вазни 71 килограмм ҳамакунун ин паҳлавонон муборизаро барои даври дигар идома медиҳанд. Муллораҷаб Халифаев имрӯз ҳунараш шоиста буд. То ба ин давр албатта ки аз касбияташ барои мухлисон як майдондории ҷолиб нишон дод ва ин навбат ҳам шояд партоф кунад. бо суръат ҳарифро ба қафо тела додан ҳамин гуна ҳаракатҳо дошт Муллораҷаб Халифаев ва таслим мекард ҳарифонро. шояд ин навбат ҳам аз ҳамин ҳолатҳо кор гирад. аз камарбанд як лаҳза дошт Халифаев, вале Қодирзода ҳам маълум аст ки омодагиаш хуб аст. ҳарду ҳам инҷо талош мекунанд. Қодирзода барои партоф кардан талош кард, аммо муваффақ нагардид. талошҳои ҳарду ҳам ҳамоно идома дорад. Муллораҷаб Халифаев токунун роҳи таслим кардани рақибро пайдо накардааст. гарчанде дар рақобатҳои қаблӣ ҳунараш шоиста буд. ҳамин ҳоло ҳам шоиста аст, вале танҳо инҷо ана ҳамин гуна ҳаракатҳо лозим аст. на, чизе баҳогузорӣ нашуда аз ҷониби довар.
خوب گریختن از حمله های رقیب بالاخره با ذکرالله قادرزاده شید آورد، معذرت آگاهی آورد، چون در جدا شیدا گفته کمی عادت هم کردیم و در گوشین ملی البته آگاهی است. خلیفایف اینجا به هجوم گذشت ولی این نوبت هم نتوانست که موفق شود. سراف شویف اشاره میکند که گیرت از مرکز رقابت را بار دیگر شروع کنید و با سر کتف پرتاب کرد اینجا خلیفایف. نزدیک بود، نزدیک است انیقترش برای خلیفایف تسلیم کردن رقیب. شاید اینجا باز داور چیزی رو مشاهده کرد، نادرست داشتن از آستین رقیب با خلیفایف آگاهی آورد. حرکت های قادرزاده هم خیلی خوب هستند. او نترسیده با جرأتانه حمله میکند بر مقابل خلیفایف. اینجا سر زانو نشست میخواست پرتاب کند ولی موفق شده نتوانست. و اینجا بدن بهاگذاری شد حرکت خلیفایف. یک کم از انگشتان خود گمانم لط برداشت قادرزاده، شاید چندان جدی نباشد. هنوز از سالهای قبلی، سالهای پیش خلیفایف هنر و مهارت خود را در گشتین‌های میدانی در شهر و ناحیه ها خیلی خوب نشان میداد و بعداً به فدراسیون روسیه رفت، آنجا تمرین گرفت، آنجا آماده شد، در رشته گوشین جودو موفق هم گردید. اگر اشتباه نکنیم قهرمان روسیه هم شده است خلیفایف که در آنجا قهرمان شدن البته خیلی دشوار هم هست. و امروز خلیفایف راه تعیین نموده او چنین بود، در مرحله اول سنت الله یعقوبوف رو تسلیم کرد، بعدا سلیم علی خانزاده را شکست داد، همینطور سنت الله را از صدر راه خود برداشت و بایستگی به این مرحله آمد. آی چگونه حرکت داشت اینجا خلیفایف، اما نقطه نهاییش چندان خوب نبود. نقطه نهاییش چندان خوب نبود، وگرنه برای خلیفایف حریف را به هوا برداشته بعداً بر زمین زدن امکانیت خوبی بود. اکنون دقیقه آخر سپری می شود و خلیفایف یک مراتبه دیگر تلاش کرد برای اجرای اصول، اما این نوبت هم نتوانست. یادآور میشیم که خلیفایف با یک بدن پیشرفت است.
اینجا فریب خورد، قادرزاده فریب خورد، میخواست ایجای اصول کند، حالا که پشت پای استفاده برد، حالا که بیرون پای رو، ولی خلیفایف در حال پای برد، این حالت رو از فرصت استفاده برد و با امتیاز حلال حریف را تسلیم کرد. خب توجه میکنیم با همین حالت، این حالت قبلی است، بعداً بهاگذاری شده بود. و مکنون حالتی که امتیاز حلال بود، آن همین حالت، حالا که بیرون پای را میخواست استفاده کند قادرزاده ولی نتوانست. خوب برمیگردیم به رقابت بعدی. خوب بلالالدین سلیم یک تکی سبز و برکرده است. علی جان سفرعلیف با لباس های سفید نیروسنجی میکنند. مرحله 1/8 نهایی است. بلالالدین سلیم در همه قوازمایی‌هاش بسیار یک قوی ارادگی پرقوتی احساس میشد. اصلا با طرف چپ بسیارتر تلاش میکند برای پرتاب کردن و برای علی جان سفرعلیف که قد و بستش از حریف کمی بلندتر است، این دشوار هم می شود. بلالالدین سلیم باشد اینجا، ببینیم بسیار احتیاطکارانه رقابت میکند. اینجا آگاهی به خاطر نادرست داشتن از انگشتان رقیب به بلالالدین سلیم داده شد. اکنون بلالالدین موقعیت را دیگر میکند. زود از طرف راست، از طرف چپ حمله میکند، سر آستین میدارد. خوب اکنون علی جان تا کنون به حمله نگذشته است، زیادتر دفاع کرده ایستاده است. شاید یک موقعیت مساعد را انتظار است، ولی در رقابت قبلیش علی جان سفرعلیف بر مقابل حبیب الله ظریف زاده خیلی با دشواری توانست که پیروزی به دست بیاورد. نزدیک بود که با باخ روبرو شود، ولی در آخر یک پرتافتی خیلی دیدنی را به انجام رسانید پهلو و بالاخره رای خود را به این مرحله آورد. اکنون علی جان به حمله گذشت، از پس گریبان حریف داشت و بعدا با پایزنی اینجا بلالالدین هم البته موقعیت خوب را اشغال کرد، ولی این پرتافتش امتیاز آور نشد. خب چی اشاره میکند اینجا داور؟ و خوب علی جان سفرعلیف به طبیب نیاز دارد. کمی از دستش خون می رود و مکنون با یاری طبیب، با کمک طبیب میتواند که بعدا رقابت را ادامه دهد. این هم بلالالدین سلیم است که هنر شایسته داشت تا به این مرحله.
алиҷон сафаралиев дар вазни 71 килограмм яке аз муддаиён ҳам ба ҳисоб мерафт, то кунун ба ҳисоб меравад. вале Билолиддини Салим ҳам чун таваҷҷӯҳ мекунем, ҳунараш хеле шоиста аст, зиёдтар талош мекунад барои партов кардан. бубинем ҳаракатҳояш хуб аст, як суръати баланд аст дар рақобати ин паҳлавон. вале алиҷон сафаралиев аз таҷрибаи доштааш ба таври даркорӣ истифода мекунад. инҷо ҳаракати алиҷон сафаралиевро довар бадан баҳогузорӣ мекунад. довари кунҷӣ ҳам бадан баҳогузорӣ кард. акнун бо як бадан алиҷон сафаралиев пешсаф аст. мухлисо ҳам садо мекунанд, ҳам Билолиддин ҳам алиҷон. албатта мехоҳанд ки ҳамон паҳлавони писандидаашон ғолиб шавад. ва пойзани алиҷон инҷо метавонад боз як маротибаи дигар аз пойзаниҳо истифода кунад ва партофт. на инҷо муяссар намешавад ба ӯ ва Билолиддин ҳам ҳунараш шоиста аст. огоҳӣ ба алиҷон сафаралиев ба хотири баромадан аз рӯи гилем аз доираи муайяншуда. Билолиддини Салим бо як бадан аз ҳариф хафо мемонад, вале чун вақт ҳаст ин як бадан шояд тақдирсози ин рақобат набошад. сонияҳои охир монданд ва Билолиддин зуд ба вақт назар мекунад. аз оне ки ба вақт назар мекунад бояд ҳамла кунад, бояд имтиёз ситонад аз ҳариф, чаро ки ҳар як сонияе ки сипарӣ мешавад бар зарари ӯ аст. сонияҳои ба шумор монданд то анҷоми ин рақобат. ҳамоно як бадан дорад алиҷон сафаралиев, вале Билолиддин дар сонияҳои охир тамоми ҳастиашро сарф мекунад то имтиёзе ситонад. агар дар ҳамин сонияҳо имтиёз гирад, пас кор душвор хоҳад шуд барои алиҷон ва барои баромадан аз рӯи гилем ба алиҷон танбеҳ дода мешавад. 9 сонияи дигар дар ихтиёр доранд. хуб, ҳамин тавр вақт ба анҷом расид. алиҷон сафаралиев дасташ боло мешавад бо як бадан ва Билолиддини Салим ҳамакунун мақоми сеюмро ишғол мекунад ё ки на? на, алиҷон сафаралиев ба марҳилаи дигар меравад. Билолиддин бошад аз идомаи рақобатҳо маҳрум шуд.
خوب داوران مرکز در مجموع داوران روی گله میوز میشوند و ما یک رقابت خیلی جاذب و جالب را خواهیم دید، چرا که دو پهلوان عین حال با هم نیروسنجی میکنند که تا به این مرحله شایسته و دیدنی هنرشان نشان دادند. محمد جان رحیموف با لباس های سفید است و محیدین اسداللهیف با یک تکی سبز اندر میدان میشن. این هم ادای احترام به همدیگر و رقابت آغاز میگردد. مرحله یک چهار نهایی خیلی مرحله حساس برای پهلوانان. غالب اینجا به مرحله نیمه نهایی خواهد رفت. واو، خیلی عملکرد خوب داشت اسداللهیف و امتیازی بدن را صاحب می شود. محمد جان رحیموف هم در رقابت های قبلیش همین گونه خفا میموند، ولی بعدا توانست که حریفان را تسلیم کند. در مقابل شاه نظرزاده نصرالله همین گونه بود، خفا میموند ولی بعدا رقابت را دیگر کرد و دست بالا شد. این یک بدن که دقیقه های زیاد باقی مانده است شاید تقدیر رقابت را حل نکند، اما محیدین اسداللهیف خیلی با یک چست و چالاکی و با یک نیروی قوی هنرنمایی کرده ایستاده است. خوب اکنون موقعیت برای هر دو هم مستحکم است. محمد جان رحیموف اینجا میخواست عکس الحمله را به کار برد ولی موفق نشد. هر دو هم از گریبان داشتن. محمد جان رحیموف نمیداند که از کجا موقعیت را مستحکم دارد. زود زود موقع را عوض میکند، همون داشتنهایش را و برای پرتاب کردن پهلو است اینجا، پهلو و اکنون اسداللهیف یک بدن داشت و هم اکنون امتیازهایش را بیشتر میکند، پهلو میگیرد و ایستگی اکنون شاید به حلال تبدیل می شود. بار دیگر از همون روش استفاده میکند اسداللهیف. گیرت امر میکند داور و رقابت ادامه میکند. برای محمد جان رحیموف وقت خیلی زیاد است، او اکنون نتیجه را باید تغییر دهد ولی بدن این حرکت اسداللهیف بدن بها گذاری می شود. اکنون یک پهلو دو بدن باز امکانیت پیروزی را برای محیدین اسداللهیف بیشتر می کند.
кашмукашӣ, талош, мубориза, пайдо кардани ҳолатҳои мусоид барои муҳаммадҷон то кунун натиҷа надода истодааст. хуб аз камарбанд кӯшиш мекунад ки мустаҳкам дорад муҳаммадҷон раҳимов. аммо акнун ҷавз ҳунарнамоӣ кардан барои ҳарду ҳам хеле хатарнок аст, вале на. акнун сонияҳои охири вақти асосӣ ҳам ба оҳистагӣ рафта истодааст, вале муҳаммадҷон раҳимов танҳо агар бо имтиёзи ҳалол инҷо ҳарифро таслим кунад, пас метавонад ки ғолиб шавад, вагарна бо паҳлӯ аллакай асадуллоев пешсаф аст. ва ин ҳам паҳлӯ аст. бо ду паҳлӯ билохира муҳиддин асадуллоев роҳи худро ба марҳилаи нима ниҳоӣ ҳамвор кард. аз оғоз албатта ки шоиста ва ба таври аъло ҳунарашро нишон дод асадуллоев. муҳиддин ва он талошое ки муҳаммадҷон раҳимов дошт барояш билохира кор надод, вагарна хеле воқеан ҳам ҳунари ҷолиб дошт. ҳамин тавр дар марҳилаи чаҳор якниҳоӣ мо шоҳиди як рақобати хеле ҷолибу диданӣ мешавем. мулло раҷаб халифаев бо яктаки сафед рӯи гиле меояд ва ҳарифаш алиҷон сафаралиев бо либосҳои сабз нерӯсанҷӣ мекунанд ки ин рақобат албатта яке аз рақобатҳои ҷолибу диданӣ аст. ҳарду якдигарро хеле хуб мешиносанд, аз ҳамдигар эҳтиром доранд ва бо ҳамон эҳтиром акнун рақобатро шурӯъ мекунанд. халифаев бо як сабки хоси худ имрӯз ҳунарнамоӣ кард.
рақибонро таслим кард ва ҳамакунун барои роҳ ёфтан ба марҳилаи ниманиҳоӣ талош хоҳад кард. алиҷон Сафаралиев ҳам талош мекунад барои баромадан ба марҳилаи ниманиҳоӣ. вале инҷо барои алиҷон як рақибе аст ки аз ӯ гузаштан кори саҳлу сода нахоҳад буд. ҳарду ҳам таҷрибадидаи майдонҳои бузурги сатҳи байналмилалӣ ҳастанд ва ҳамон таҷрибае ки дар майдонҳои байналмилалӣ доштанд имрӯз шояд барояшон кӯмаки бузург мекунад. албатта барои Халифаев кӯмаки бузург кард то ба ин марҳила роҳ ёбад, вале мутаваҷҷеҳ мешавем ки охири кор чӣ мешавад. то куҷо Халифаев метавонад ки бар муқобили Алиҷон Сафаралиев дастболо шавад. ҳамакунун аз камарбанд доштан барои ҳариф хатар дошт. Халифаев кӯшиш кард, вале натавонист. аз ҳамон дақиқаи аввале ки якдигарро доштанд то ба ин дақиқаҳо партофт накарданд ва инҷо огоҳӣ ба хотири нодуруст доштан аз Остин ба Алиҷон Сафаралиев. ҳарду ҳам албатта зуд кӯшиш мекунанд ки як мавқеияти мусоидро пайдо кунанд барои партоф кардан, вале ба ҳар ҳол аз эҳтиёт кор мегиранд. фоизаниҳо аз ҷониби ҳарду. акнун аз камарбанд доштан Халифаев талош кард, вале на. ва ин ҳаракат аллакай бадан. Халифаев бо оҳистагӣ акнун роҳи худро кушода мекунад. пойзаниҳо ҳаракати хубтар аз ҷониби Халифаев. чун болотар ҳам гуфтем аз ҳамдигар шинохти хуб доранд, ба ҳамин хотир дастболо шудан душвор мешавад. дақиқаи асосӣ пушти сар шуд. танҳо ҳамон як бадане ки дорад Халифаев ӯро пешсаф мекунад. дигар мо партофти ҷолибро мушоҳида накардем. дар сонияҳои охир Алиҷон Сафаралиев якам фаъол мешавад, вале ин фаъолӣ дигар гумонам барояш суде нахоҳад дошт, чаро ки дар сонияҳои охир маълум аст ки Халифаев таслим шуданӣ нест ва ӯ ҳам хуб медонад ки чӣ гуна сонияҳои охирро сипарӣ кунад. 4, 3, 2, 1
тамом. Вақт ба анҷом расид ва мулло Раҷаб Халифаев ба марҳилаи нима ниҳоӣ роҳи худро ҳамвор кард. ба ҳамин тавр Алиҷон Сафаралиев аз ҳариф мағлуб шуд ва ҳариф бошад Халифаев ба марҳилаи ниманиҳоӣ рафт. پایزنی از جانب سرخانوف و این حرکاتی محمد رحیم سرخانوف بدن بها گذاری گردید و اکنون اون پیشرفت میگردد. محمد رحیم سرخانوف رحیمزاده علیشیر از دسته خطلون 2 تا به همین دقیقه ها بر مقابل محمد رحیم سرخانوف هنر خوب نشان داده ایستاده است. گرچند پرتاف نمی کند اما ایستادگی خوب می کند. خب دوستان عزیز، اکنون ادامه شرح و توضیح این رقابت ها را همکارمون علی شریفی ادامه میدهد و امیدواریم که رقابت های خوب و جالب اکنون ادامه مییابند. درود بار دیگر بینندگان عزیز با شما، با مخلصان گوشتین ملی گوشتینگیری. گزارش ما از قصر تنیسی پایتخت کشورمان شهر دوشنبه ادامه می‌یابد. در رقابت‌های وزن تا 71 کیلو اکنون سرخانوف با همراهی رحیمزاده حالا در میدانند. محمد رحیم سرخانوف رو البته ما از آن نتیجه های مسابقات مختلفی جودو و چارابینی های دیگری سطح جمهوری خوبتر میدانیم. در لحظه ای که ما مشاهده میکنیم علاقه فعالی سرخان اندکی سستر شد و فرزندان این نفره که حالا در اکران تلویزیون های شماست، این هم بسیار احساساتی زیاد دارد. هم صبحیدین و هم محیدین خلیل زاده ها رو، پدرشان رو این چهره رو منظور کردن که یک سخن دیگر، یک رویداد دیگر رو هم باید گفت که امروز محیدین خلیل زاده در وزن تا 71 کیلو هنر نمایی میکند و نشان دادن این چهره البته از جانب کارگردان به سبب نیست و صبحیدین خلیل زاده وزن خود رو تغییر داده است و جایش رو اکنون میخواهد که به برادرش باقی گذارد. پگاه صبحیدین در وزن دیگر هنر نمایی میکند در وزن تا 78 کیلو و اکنون محمد رحیم سرخانوف یک لحظه مناسب، یک فرصت خیلی خوب رو هم پشت پا یک حرکت کرد، خیلی خوب بود، مناسب بود برای امتیاز، اما آخرش چندان با برار نبود، یعنی لحظه هایی که و باز هم اینجا دیرکتوری کاخ ورزشی زرافشان ناحیه جبار رسولوف
شاهین گلوفро منظور کردن. این چهره‌هایی که الکی شاگردانشون حالا در میدان من فکر میکنم همین رحیم زاده حالا اگر ما به صورت مجلس توجه کنیم رحیم زاده علیشیر نه این دسته از دسته خطلان دو است. دسته خطلان دو پهلوانان کلاب شهر اینجا هنرنمایی دارند. سرخانه ما قبلا هم در روند کار بیشتر اطلاع دادن که امروز چند چهره نو از دسته خطلان دو شکفت مخصوصا در وزنهای میانه روزی اولی چمپیونات و این یکی از آنهاست. علیشیر سبز پوش کلاب شهر که بسیار حالا جسارت دارد، راستی برابر هنرنمایی کردن حتی افضلی این رقابت رو باز هم در دقیقه های اول نشان داد. الکی این هم موفقیت هست برای علیشیر جوان. 5 ثانیه دیگر و بعدا سرخانوف اینجا هم اندکی فارغ بالی کرد که از این فارغ بالی اکنون بعد اون موفقیتش دیگر داور هم مجبور شد که به او آگاهی دهد و با همین ترتیب اکنون رفتی سبقت خاتمه یافت. محمد رحیم سرخانوف در این دور چهارک نهایی ظفر یافت و به دوری نیمه نهایی رفت. فشرده رقابت رو ما میتوانیم اینجا یک جا تماشا کنیم. پهلوانانی که امروز هم در کشتین کمربندی اون چهره هایی که از ناحیه جبار رسولوف منظوری ما کردن: عبدالله عارف شهر کولاب، محمد یوسف ناروف این از دسته دوشنبه دو. پهلوانان به این مرحله خیلی زحمت زیاد کشیدن در روند تلاش هایشان و عبدالله در قهرمانی جهانی ارمنستان بسیار متانت نشان داد تا به فینال رفت اما جای دوم را گرفت. عبدالله عارف در دقیقه اول با یک مهارت والا، حرکت خیلی خوب به همون اصولی خاص به کشتین ملی موفق شد و به مرحله نیمه نهایی رفت. از اشتباه رفیقش چگونه استفاده کرد؟ بسیار عالی. عبدالله عارف اکنون با سرخانوف در اواخری دوم نیمه نهایی رقابت خواهد کرد. با فردوس علیموف و باز پهلوان دیگر اکرم زاده هم میسر گردید به شهریار که بسیار مهارت والا نشان دهد. در دور بعدی آنها را به شما معرفی خواهیم کرد. فردوس علیموف خلعت سفید دارد. اکرم زاده شهریار با خلعت سبز. درباره این چهره ها اندکی پیشتر گفتیم که اینها هم شهریار از دسته دوشنبه است. دوشنبه یک کبود پوش در میدان بوده و فردوس علیموف جوانی که این هم از شهر دوشنبه اما از دسته دوشنبه دو. پرویز جابرزاده داوری درجه جمهوریوی از ناحیه تاجیک‌آباد. فردوس راستی تا این دور
аввалан Мунавваршо бой Мирзоевро мағлуб кард, баъдан Исроил Маҳмадовро шикаст дод, сипас Али Мардоновро ҳам мағлуб кард. дар даври 4-1 ниҳоӣ ва ба ин марҳила омад ва хеле маҳорат ва ҳунарнамоии ҷолиб ҳам дошт. аммо дар раванди талошаш ва Ҳайдари Саидкабирзода ин чеҳра аз ҷамоати шугнови ноҳияи Ховалинг аст, паҳлавони мардумист ва воқеан ҳам бо сабку услуби хоси гӯштингирияш дар байни алоқамандони гӯштини суннатӣ маҳбубияти хоса дорад. Пагоҳ рақобат мекунад ин чеҳра ва ҳоло паҳлавонони вазнашон на чандон бузург дар майдонанд. Мо дар вазни 60, 65 ва 71 кило паҳлавононро имрӯз аз субҳи имрӯз ба шумо тавассути телевизиони варзиш муаррифӣ кардем. ҷараёни рақобатҳои инфиродии чемпионати мамлакат дар риштаи гӯштингириро месазад гуфт ки бо ибтикори бевоситаи сарвари муаззами миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дастгириҳои шабонарӯзи сарвари муаззами миллат буданд ки имрӯз мо ба дастоварди шоён дар замони соҳиби истиқлолии кишвар ноил гардидем, яъне ҷаҳонӣ шудани гӯштини миллии гӯштингирӣ рӯйдоди беназир дар варзиши меҳан аст ки дар ин замина хизматҳои шоён ва арзандаи раиси шаҳри Душанбе ҳам беназир аст. ҳаракат дар ин лаҳза хеле хуб буд. фикр мекунам ки довар ҳам ин лаҳзаро хеле хуб мушоҳида кард, пайхас намуд ки рафти майдондорӣ бисёр ҳам ҷаззоб ва ҷолиб сурат мегирад ва ман бо як эҳсосоте ки чун мушоҳида кардам дар дугилем бисёр лаҳзаи муносибанд. ҳолатҳои хубро мо дар меёбем ва мебинем ки бештару хубтар ва ҷолибтар ва ҷаззобтар сабқатҳо сурат мегиранд. аз як марҳила ба марҳилаи дигар албатта боз ҳам паҳлавонони бароманд, варзишгароне ки хеле истеъдоди воло доранд роҳхат мегиранд. албатта нафарони тасодуфӣ инҷо нестанд. аллакай мо дар хеле марҳилаҳои ҳассос қарор дорем, дар сабқатҳои 4-1 ниҳоӣ вазни то 71 кило ба Фирдавс Олимов ҷаҳдаш ибтидо хуб буд, аммо кор дар ин замина баъди муқовимат кардани Акрамзода ранги дигар гирифт. ба ҷараёни рақобатҳои имрӯза ёдовар мешавем ки боз маҳорат ва малакаи се довари ҷумҳурии Ӯзбекистон Иброҳим Каримов, Сироҷиддин Чориев ва Амроқул Пирумқулов ҳусни дигар бахшиданд. ин албатта хуб аст барои гӯштини мо ва ҳамчунин аъзои кумитаи иҷроияи федератсияи байналмилалии гӯштингирӣ Куруш Хусравиён ҳам дар маросими ифтитоҳ ширкат варзиданд ва ҷараёни рақобатҳоро инҷо назорат доранд. ин албатта бесабаб нест. Сарахон Эмомов ҳам дар ин раванд ва акнун ҳаракати чун баъди нуфузи байналмилалӣ гирифтани гӯштини миллӣ аввалин чемпионати кишвар аст. интихоб бисёр бояд дар сатҳи баланд ва шаффофу одилона сурат гирад ва Олимов Фирдавс дар ин рақобат пирӯз шуд.
در گلمی دیگر با توجه مخلصان میرسونیم که مولا رجب خلیفاєв یک تن از چهره های خیلی نامور گوشتین ملی گوشتینگیری هنرنمایی دارد. مخلصانش خیلی زیادن. یک هیجان به خاطر پرتافت این چهره بود. اکنون عبدالله عارف را حالا در میدان میبینیم، پهلوان کلاب شهر را، و سرخان محمد رحیم سرخانوف. وردی زبان ما پیوسته نسب امام و سرخان دور میگردد. گو این سرخانوف محمد رحیم است، سفید پوشی در میدان بوده. رقابت نیمه نهایی وزن تا 71 کیلو. روزیوف عبدالله پهلوان رشتان زمین. این چهره نیست فکر میکنم پگاه هنرنمایی میکند. پدری یکی از ورزشگران امید بخش رشت را اینجا هم ما چهرهش رو دیدیم. از تمام منطقه تاجیکستان امروز هم مخلصان و هم پهلوانان به دوشنبه آمدند، چون گفتیم که این سال 4 مسابقه سطحی بین المللی در رشته گوشتین ملی برگزار می‌گردد که تعدادشان این خیلی هم زیاده. ورزشگران سابقه داران شهر وحدت را این لحظه منظور کردند و در مجموع امروز ما شاهدی بسیار رقابتی خوب و عبرت بخش گردیدیم. سرخانوف محمد رحیم یک حرکت خوبی خود را اینجا هم منظور کرد در سبقت نیمه نهایی و کامیاب شد، به دوری بعدی رفت، به مرحله فینالی را خواهد گرفت و واقعا هم برنده مدال نقره قهرمانی جهان در رشته سامبو میان جوانان است عبدالله عارف. اما این لحظه ها تاب نآورد. البته تجربه محمد رحیم سرخانو خیلی زیاد است، خیلی. و اکنون مبارزه پرشدت‌تر، چون گفتیم اینجا جریان میگیرد، چون که هر دو پهلوان مهارت و هنر و استعداد شایسته دارند. این من کاملا میدانم که برادر صبح‌الدین خلیلزاده است، سفید پوشه که حالا در میدان است. این در شهر یکاترینبورگ تمرین ها را امسال خاتمه داده ایستاده است. زاده شهر نارک راغون است و نسبش دیگر است. من از این شبهه ندارم. محیدین حالا چندان خود را خوب احساس نمی کند. آگاهی میگیرد از جانب داور بالای گیرم، داور درجه بین المللی از جمهوری ازبکستان. و اکنون باز هم حیدر سید کبیرزاده پهلوان کلاب شهر را اینجا هم منظور کردن و خلیفاєv آماده است حالا در جریان مبارزه که نیروسنجی را ادامه دهد. و اکنون محیدین تاب و توان و قدرت بزرگ نداره. من فکر میکنم پدرش هم بسیار قیافش ناامیدانه است. بله، امکانیت مبارزه نیمه نهایی را ندارد. محیدین از این رقابت دست کشید و مولا رجب خلیفاєv بدون مقاومت حریفش اینجا دست بالا شد
و موحدین اکنون مستقیما جای دوم رو میگیرد در گوشتین ملی. گوشتینگیری همین طور است. فردی که در رقابت های نیمنی های ناکام می شود الکی مستقیما سزاوار مدال برنجی می شود. چهره که نوکک معرفیش کردیم ورزشگری شهر دوشنبه و مولا رجب خلیفه. فردوس علیموف از دسته دوشنبه 2 خلیفه از آغاز دقیقه اول جرأت و مهارت شایسته خود را اینجا هم خوب نشان می‌دهد. این چهره را گفتیم که تحت رهبری رو حکومت مشق میکند. انا همین نفری که بسیار در یک کوششش الکی افضلی به نظر میرسد. از بس که کسبیت و مهارت مولا رجب خلیفه که بلندتر است، از این نقطه نظر با فردوس میسر نشد که بعد استفاده یک پیچش حلوک داخله کامیاب گردد. فردوس رو آسان میگوییم. مولا رجب خلیفه اکنون یک محبوبیت خاصه دارد در حدود جمهوری تاجیکستان. این چهره را خوبتر میدانند، اما کشف پدیده نو چهره که امروز معرفی شد فردوس علیموف، جوانی که خیلی جسارت کرد، محمد رحیم سرخانوف را چگونه شکست داد و بسیار هم غلبه های پی در پی او شایان تحسین و آفرین هاست. راستی بار اول من در صورت مجلس مسابقه ها میبینم که هیئت مکملی که اینجا هم نام نویسند مدعیان 89 نفر رو تشکیل میکند در وزن 71 کیلو. این براستی بار اول است که تعداد اشتراکچیان و داوطلبان برای عنوان چمپیون تاجیکستان چنین زیاد است. وقتی گوشتین ملی نفوذ بین المللی گرفت، جهانی شد، الکی کار در این سمت کاملا اوج تازه گرفت. تعداد زیاد اشتراکچیان گفته ها را واقعا تقویت دیگر می دهد. هر دو چهره بررسی ارزنده. من به هنر فردوس حسن میگویم تاب آوردن ورزشگر در مقاومت مولا رجب خلیفه کاملا ملکه دیگر را تقاضا میکند. مولا رجب این در چمپیونات فدراسیون روسیه سال 2019 در جودو در وزن 66 کیلو عنوان قهرمانی را گرفت. این بسیار دستاورد شایسته است. در تاریخ جودوی کشور این کار بر رسول باقیوف دست داد و حلال است. من فکر میکنم این پهلو نه، این پهلو نیست. این بله انا این کاری دیگر، این شکلی بسیار هم ترتیبی نیروسنجی جالب و جاذب و خاطرمون بود. دوستان عزیز، واقعا همه فضای جالب و زیبا و ایدانه را دیدیم.
با همین گزارشمون ما از قصر تنیسی شهر دوشنبه از روز اول چمپیونات جمهوری تاجیکستان به انجام میرسانیم. پگاه تلویزیون ورزش باز هم جریان نیروسنجی ها را مستقیما منظور شما می نماید و این لحظه حساس را یک بار دیگر می بینیم و با گروه ایجادی و تکنیکی جهان سپاس می گوییم که طی چند ساعت طولانی این رقابت ها را مستقیما منظور تماشابینان کردن. باقی برایتان کامیابی تمنا داریم. Ya cevap esi yakın bu. Ben seni gel. Yok iyice. Ya. Oh. Tamam. Tamam ey, tamam.